السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. تلامذتي الأعزاء، في درسنا اليوم on va essayer de traiter ce qu'on appelle la médiatrice d'un segment. C'est quoi la médiatrice d'un segment? Ensuite, on va passer à l'inégalité triangulaire. Donc on a notre leçon se compose de deux chapitres. Le premier chapitre, c'est la médiatrice d'un segment. Et deuxièmement, on va passer à l'inégalité triangulaire. Donc, pour commencer, on va tout d'abord définir ce que ça veut dire médiatrice d'un segment. Par la définition, on vient de dire le ta'rif. Ta'rif veut dire la médiatrice d'un segment. C'est quoi la médiatrice d'un segment? Et bien, tout simplement, la médiatrice d'un segment, la médiatrice d'un segment, par exemple le segment AB, n'est autre ou bien c'est la droite qui passe par le milieu. Et perpendiculaire. Perpendiculaire à ce segment. La médiatrice d'un segment AB, c'est la droite qui passe par le milieu et perpendiculaire à ce segment. Donc je vais essayer de tracer, par exemple, voilà un segment. Par exemple, le segment A, B. Voilà le segment AB. Donc, on va essayer de tracer la médiatrice du segment AB. Par exemple, on va tout d'abord savoir la mesure. Ici, on a 18. Excusez-moi, j'ai pas de règle. 18 plus 3, ça veut dire 23. 23 divisé par 2, ça va donner 11,5. Donc, voilà 11,5. Il y a une exception. Il y a 23 cm. Donc, ça va aller jusqu'à 11,5 cm. Voilà, 11,5. Yani, had AB, puis à 23 cm. On a la médiatrice d'un segment AB. Il y a la médiatrice, il y a un moussaqim. C'est la droite qui passe par le milieu. Yani, que deux fois, c'est le moussaqim, ou tu connais le moussaqim, perpendiculaire. Voilà, perpendiculaire. Il est perpendiculaire. Donc voilà la droite D, par exemple, ici. La droite D. Donc il est perpendiculaire. Je dois marquer avec ce signe que la droite D, il est perpendiculaire. Il y a une D. Perpendiculaire. Donc ici, je peux dire que D, D, c'est la médiatrice d'elle al qit'a AB. Hnaya راه مستقيم هنا عندي قطعه لانها محدوده. Voilà. Parce qu'il y a بعض التلاميذ اللي ما كيفرقوش ما بين القطعه qui est le segment, un segment, et la droite qui est illimitée. هذا الدروات هذه غير محدوده, نقدر نزيدها فوق ونقدر نزيدها لتحت. Donc il est illimité. Donc voilà la définition
et la méthode par laquelle on peut faire ou bien on peut dessiner la médiatrice d'un segment quelconque AB. طريقة كيفاش يعني غير كنشوفوا الوسط ديال القطعة AB وكنمروا منها المستقيم العمودي هنايا العمودي وركز على العمودي بيربونديكولير بيربونديكولير لحقاش خصني نعقل على لو ميليو ونعقل على بيربونديكولير لو ميليو هي انها كدوز من الوسط وبيربونديكولير يعني عمودية باش كتكون عندي هذه المسافة هذه من A لهذه النقطة هذه تساوي من هنايا لهذه النقطة هذه بي يعني هنا عندي هنايا هذه المسافة هذه هي هذه المسافة هذه سيت ديستانس اي لا ميم ايسي وهنايا عندنا واحد الخاصية اون بروبريتي سي كوا بروبريتي خاصية بروبريتي اي نقطة سي كوا Si un point M appartient à la droite D, il y a si un point M appartient à la droite appartient, il y a une la droite D. Il y a quand tu as une note من D, par exemple, là, il y a le point M, par exemple. M appartient à D, يعني M نقطة من المستقيم D, يعني M نقطة من la médiatrice. إذن في هذه الحالة هذه كتكون المسافة ما بين كتكون عندنا المسافة la distance AM تساوي la distance MB. يعني كتكون عندنا هذه المسافة هذه كتساوي هذه المسافة هذه on peut dire A M est égal M B علاش لأن هاد M تنتمي إلى la médiatrice D المستقيم D اللي هو la médiatrice ديال le segment AB donc ici on peut déduire كيمكننا نسنتجو بأن A M راها تساوي MB. Donc après avoir su comment on peut dessiner, comment on peut faire pour dessiner la médiatrice, je vais reprendre depuis le début. Donc la médiatrice, on a la médiatrice d'un segment AB, la médiatrice, يعني la médiatrice ديال واحد المستقي ديال واحد القطعة. عفوا القطعة AB اللي كنرمزوا ليها بهذا الشكل هذا القطعة AB هي واحد المستقيم الذي يمر من وسطه من وسط القطعة وعمودي عليها هيا ها القطعة AB ها لا ميدياتريس هي D هذه لا ميدياتريس D تمر من وسط القطعة AB وعمودية عليها هو التعامد يعني هنا عندنا زاوية 90 درجة هنا قلنا إذا كانت واحد النقطة كتنتمي لأي جهة في هاد لا ميدياتريس يعني تكون هنايا M ولا تكون هنايا مثلا N ولا هنايا P يعني غير تكون كتنتمي لهاد لا ميدياتريس فإن هاد المسافة BN تساوي NA ولا BP تساوي BA هادي بشكل عام ندوزو الآن لينيغاليتي تريونغولير شنو هي لينيغاليتي دابا شنو لا ميدياتريس غنشوفو لينيغاليتي تريونغولير اذا بور لينيغاليتي تريونغولير شنو هي هاد لينيغاليتي تريونغولير اذا كانوا عندنا ثلاثه النقاط مثلا هنا عندنا ا بي سي عندنا ثلاثه النقاط ا بي سي اون ا 3 بوين ا بي سي فوالا بوين ا بوين B et point C. Si AB c'est trois points quelconques, alors, كيف ما كانوا هاد ثلاثة النقاط دائما عندنا المجموع ديال قطعتين مثلا AB زائد BC كتكون كبيرة على القطعة الثالثة يعني المجموع نتاع AB
من ال بي زائد بي سي كتكون اكبر من ال سي دائما. يعني اذا جمعنا كذلك بي سي مع سي ا بي سي بلس سي ا بي سي بلس سي ا كتكون كبيره على ا بي. إذا جمعنا سي أ مع أ بي كتكون كبيرة على بي سي. سي أ بلس أ بي كتكون كبيرة على بي سي. هذه هي لينيغاليتي تريونغولير. يعني باش نرسمو واحد المثلث راه خص تكون عندنا هاد الخاصية هذه. دائما جوج الأضلاع المجموع ديال الضلعين كيكون أكبر من الضلع الثالث. ملي غادي نجمعو الضلع الاول مع الضلع الثاني المجموع نتاعهم كيكون اكبر من الضلع الثالث. فمثلا الى كانت عندنا ا بي زائد بي سي ها ا بي نزيد عليها القياس ديال ا بي نزيد عليها القياس ديال بي سي غادي يكون حتما اكبر من ا سي باش نقدروا نرسموا مثلث. الا ما كانش راه ما نقدروش نرسموا مثلث غادي نوصلوا لهاد الطريقه هذه. لا لانه اذا كانت مثلا لاحظوا معايا اش غادي نوصلوا ل المتساويه. هنا كنا في اللا متساويه يعني انيغاليتي ما كاينش التساوي. دائما مجموع ضلعين كيكون كبر من الثالث وهذه هي الخاصيه ديال المثلث باش يكون عندنا مثلث. ريغاردي سي ان بوين بي الا كانت سي ان بوين بي الا كان عندنا واحد البوين بي كينتمي ابارتيان وعقلوا لي على هذا السين هذا هذا السين هذا يعني هي ينتمي في اللغه الرياضيه ينتمي يعني باش ما غاديش تبقى من بعد كتكتب ينتمي سي ان بوين بي ابارتيان ا سي يعني هو من القطعه ا سي مثلا ها هو عندنا القطعه ا سي مثلا هنا عندنا لو بوين بي كيفاش كنلاحظوا هنايا ان ا بي بلس بي سي كتعطينا ا سي هنايا. علاش؟ لان هاد النقطة بي تنتمي الى المستقيم ا سي او الى القطعة ا سي. وهنايا كنقولوا بان النقط ا بي سي ا بي C'est les points A, B, C sont alignés. Alignés. Nous quatre mustaqimia. فاش كتكون عندنا هذه المتساويه هذه كنعرفوا بان عندي ثلاثه نقاط مستقيميه. اذا كانت عندي ا بي زائد بي سي كتساوي لنا ا سي. هنايا اون دو سافوار كي ساجي بيلي بيان كو لي بوين ا بي سي سون alignés. يعني عندي هنايا النقاط مستقيميه ما بقاتش عندي لينيغاليتي لا متساويه ديال المثلث راها ا بي زائد بي سي اكبر من ا سي. لا هذيك في المثلث هنايا في النقاط المستقيميه كتكون عندنا التساوي. يعني غير تكون عندنا ا بي زائد بي سي تساوي ا سي كنعرف بان النقاط متساويه. وهنايا عندنا هذه الخاصيه هذه اذا كانت بي كتنتمي الاسي فان ا بي زائد بي سي تساوي اسي. هيا وفي حال اسمها اذا عطاونا هناك خاصيه مقابله الخاصيه المقابله لهذه شنو كتقولنا او بيان البروبريتي ريسيبروك ريسيبروك كيس كيل دي. اذا كانوا عندنا 3 بوين ا بي سي تيل كو اذا كانوا عندنا 3 بوين كانوا عندنا ا بي سي تيل كو بحيث ا بي بلس بي سي ايتيغال اسي انا كنعرفوا بان النقط ا و بي و سي سون اليني. غير عطاونا هاد الخاصيه هادي كنعرفوا بان النقط ا بي سي سون اليني. دونك هنايا عرفنا بان فوقاش كاينه لينيغاليتي. لينيغاليتي يعني لا متساويه كتكون عندنا في المثلثات في لي تريونغل و تساوي كيكون عندنا في لي بوين اليني لي بوين اليني. هنايا كنركز لك على اليني باش تقدر تعرف حتى لو ليكسيك
des mathématiques. يعني المعجم الرياضي. المعجم الرياضي يعني مجموعة من التلاميذ مازال ما كيضبطوناش هذا المعجم الرياضي. دونك أليني هي مستقيمية. وهنا غادي نمروا لبعض التمارين ديال التطبيقية. غادي نعطيكم ثلاثة ديال بعض الأرقام وغتدخلوا لي هنايا واش غادي نقدروا نرسموا ان سيغمون او بيان ان تريونغل. دونك باغ اكزومبل نبداو دابا من لي تريونغل من المثلثات. غادي نعطيكم ثلاثة ديال القياسات. جو في فو دوني 3 ميزور اي فو زالي مدير است كون بو ديسيني ان تريونغل. باغ اكزومبل جو فو دون 5 8 6 5 سنتيمتر 8 سنتيمتر اي 6 سنتيمتر. واحد القطعة فيها 5 سنتيم وواحد القطعة فيها 8 سنتيم وواحد القطعة فيها 6 سنتيم. واش نقدر نرسم ان تريونغل؟ اسكو جو بو ديسيني ان تريونغل وي او نو؟ اي بان بور ريبوندغ ا سات كيستيون اون دوا فيغ لا سوم دي دو كوتي. غادي نجمعو جوج ونشوفو واش كتبو كبر من الاخر. 5 زائد 8 13 اكبر من 6. 5 زائد 6 11 اكبر من 8. 6 زائد 8 14 اكبر من 5. اذا هنايا نقدروا نرسموا هاد المثلثات. اون بو ديسيني لو تريونغل ا بي سي. لحقاش فين ما كنجمعوا جوج كنجبروهم اكبر من الثالث. غادي نشوفوا ليكزامبل دوزيام اكزامبل 4 2 7 4 سنتيمتر 2 سنتيمتر 7 سنتيمتر. واش هنايا نقدر نرسم واحد المثلث اللي عنده الضلع واحد 4 سنتيمتر وواحد 2 سنتيمتر وواحد 7 سنتيمتر؟ اسكو سي بوسيبل؟ اي بان اون فا فير لي كالكول نيسيسير، يعني نديرو الحساب الضروري. نشوفو 7 زائد 2 9 نعم اكبر من 4. 7 زائد 4 11 اكبر من 2. 4 زائد 2 6. 4 زائد 2 6 ماشي كبر من 7. اذا اون نو بو با ديسيني سو تريونغل، يعني ما نقدرش نسطرو هاد لو تريونغل هذا. الا بغيتي الا ما تيختيشي سير وخذ الورقه وسطرنا هاد المثلث هذا. Tu n'arriveras jamais. Pourquoi? Parce qu'il ne satisfait pas les règles d'un triangle. Mais qu'il s'agit de la maladie de la moutelette. Le cas de la moutelette, c'est que je m'en dis. مجموع ديال الضلعين كيكون دائما اكبر من قياس الضلع الثالث. هنايا عندنا ضلع واحد فيه 4 وضلع واحد فيه 2. دونك بروميي كوتي 4 سنتيمتر بلس 2 سي 6. 6 اي انفيريور 6 صغير على 7. دونك اون نو بو با ايسي تراسي ان تريونغل. اون باس ا ان اوتر اكزومبل 13 9 4. اون ا 13 سنتيمتر 9 سنتيمتر اي 4 سنتيمتر. واش نقدروا نرسموا واحد المثلث كيا بوغ ميزور بروميي كوتي 13 سنتيمتر 9 سنتيمتر اي 4 سنتيمتر؟ اي بان اون فا فير لي كالكول كوم افون. نديرو الحسابات كيما قبل. 13 زائد 9 هي 22 اكبر من 4. وي 13 زائد 4 17 اكبر من 9. 4 زائد 9 تساوي 13. هنايا عندنا التساوي 4 زائد 9 تساوي 13. اذا هاد النقط هادي كيفاش دايره اذا كان عندنا التساوي؟ اذا كانت عندنا 4 زائد 9 تساوي 13. 4 زائد 9 تساوي 13 هي اللي عندنا هنايا. اذا هنايا بما انه عندنا التساوي يعني هاد لي بوان هادو ما يجينا نرسموهم غادي يكونوا اليني اليني على هاد الشكل. مثلا ا بي سي. هنايا غتكون مثلا عندنا 4 وهنايا 9 وهنايا عندنا 13. يعني هنايا ما غاديش يكون ان تريونغل، غادي يكونوا دي بوان اليني، غتكون نقط مستقيميه لحقاش خرجنا في التساوي. خرجنا في التساوي. وي اون فا باسي ان اوتر اكزومبل. كونستروي لا ميدياتريس دان سيغمون ا بي افيك لي ريغل افيك لا ريغل اي لو كومبا. دونك هنايا تم
تمرين أو سؤال بسيط كونستخوي هي أرسم أو ديستين أو يعني دير كونستخوي سي لا كونستركسيون هي البناء يعني غدير لنا هنايا واحد لو سيغمون أبي وغدير لنا بالكومبا داك لا ميدياتريس إذا نديرو لو سيغمون أبي Voilà le segment AB. AB. Nous avons fait le tour de la tour. Nous avons fait le tour de la tour. Nous avons fait le tour de la tour. La médiatrice. Et la médiatrice, c'est que nous avons fait le tour de la tour. Nous avons fait أكثر من نص ونوضع هنايا ثم نجي إذن هنا حصلت هنايا على نقطة لأن هنايا السبورة شوية ملساء يعني كتزلق وبالتالي غادي يمكن لي حصلت على نقطتين اللي يمكن لي نمرر منهم لا بيسيكتريس لا ميدياتريس بلوتو لا ميدياتريس ماشي لا بيسيكتريس لحقاش لا بيسيكتريس تاع لي زونغل نتاع الزوايا اذا وهنايا كنحصل على لا ميدياتريس ديالي هنايا اللي هي لا ميدياتريس دي اذا هنايا راني استعملت البيكار فقط وقدرت نرسم لا ميدياتريس ديالي لحقاش السؤال كان هو ارسم لا ميدياتريس دان سيغمون ديال واحد القطعه ا بي اذا هي هنايا ا بي يعني اما كنرسمها ب المسطره يعني كنرسم كنحسب هذا القياس هذا وكنقسمو على جوج وندير التعامد او فقط كنستعمل البيكار كما استعملته هنايا ساعيد هذا استعمال هذا البيكار لكي يتمكن اذا كان نفتح البيكار اكثر من نص ديال هاد القطعه هادي كندير هنايا خط هكا وكنجي لهنايا كذلك دون كندير هنايا واحد القوس وكنهز البيكار بنفس الفتحه وكندير هنايا واحد القوس كذلك وهنايا واحد القوس اذا كيعطيني هنا نقطه هنا ونقطه هنايا وكنحصل على لا ميدياتريس دان سيغمون عقل على ميدياتريس دان سيغمون اللي هي كنا مستقيم يمر في منتصف القطعة في المنتصف ديال القطعة يكون عمودي عليها ensuite غادي تحاول تكمل لي ببعض الرموز هو تمرين تطبيقي complete يعني أتمم complete اللي كيقول كومبليت يعني هي حتى كنقولوا كومبلي يعني هي ملو كومبليت هي تميم عمر كومبليت بار انفيريور او سوبيريور او ايغال وكمل ب اكبر من باصغر من اكبر من او تساوي اذا عندنا ABC 3 points alignés ABC ثلاثة النقاط alignés sont 3 points alignés ABC ثلاثة النقاط مستقيمية ديرهم كاع نتايا وتهنا مع راسك رسمهم باش تقدر تجاوب بسهولة مثلا ها أ ها ب ها سي إذن أ ب سي تو بوان أليني دونك غادي نشوفو أ ب بلوس ب سي أ سي شنو غادي نديرو هنايا Qu'est-ce qu'on va faire? Est-ce qu'on va faire inférieur, supérieur ou égal? Inférieur,
supérieur أصغر من أكبر من أو تساوي. هنا عندنا AB زائد BC وعندنا AC. دونك اوتوماتيكمون غندير لها تساوي. لحقاش AB إلا زدنا عليها BC غتعطينا AC تو سامبلومون باسكو لي بوان سون أليني. وهذه هي القاعدة نتاع 3 بوان أليني. جو دابا BC BA plus AC. BA plus AC. ABC. ABA, AC. Donc, on a BC. Voilà. Le segment BC. L'autre côté, on a BA. AB ou on a AC. Donc, BC a tout construit. أصغر من بي أ بلس أ سي كيف ما كتشوفوا. وديروا هنايا شي قياسات، مثلا ديروا هنايا 4 وهنايا مثلا 5 وشوفوا. إلا درنا في الأولى أ بي هي 4 زائد بي سي هي 5 تساوي أ سي اللي هي 9. 4 و 5 هي 9. ولكن إلا جينا لهنايا بي سي 5 علاش صغيرة؟ صغيرة على بي أ شحال فيها 4، ولكن 4 زائد شحال هاي ها بي سي نديرو لها القيمة نتاعها 5. بي أ هي 4، أ سي هي 9. 5 إذ انفيريور أن 4 بلس 9 سافا فو دين سي 13. دونك إلي انفيريور أ 13. دونك جوسكيسي جو دي كو جو في تيرميني أنسي. Et j'espère que vous allez bien comprendre la leçon. Et on se verra la prochaine fois, Inch'Allah. Allez, bon courage, mes élèves. À bientôt.